عم خلف الله عليكم، اتباع يا اهل الغيرة، وعم خلف الله عليك فييرة. عم خلف الله على نور العظيم، صدلة طوبة قلت طبت باللحيم، غير ربك لطف بالشعب الكريم كان شهرونا الجماعة شهيرة. عم خلف الله شفتوا باللحظة الأخيرة شلون كان صارت هدف، شفتوا باللحظة الأخيرة شلون كان صارت هدف. أنا أبوي الحج عنده جلطة من يمه رجف، كان موت العراق ونصها راحت للنجف، وكان عندنا الحج طفئ وهبط عند مبيره. وعم خلف الله عليك، وين هذا القال افوز انا ويا صحباني، قال اسجل 10 يمكن واحد على الزاني، والله ذبحونا الجماعة بياسر القحطاني. يلا وينك ما تسجل، طلع بوخة شيرة. وعم خلف الله عليك، شفتوا جاسم من اجى ياسر قبل، شفتوا جاسم من اجى ياسر قبل هيك لاحة شوية، شو هذا انجطل بعد كلش هوى منه، يعني ياسرهم عطل، رجع يلعب مدافع لان فتشه يديره. وعم خلف الله عليك، باسم رحيمه ويا حيدر ذولا ابطال الدفاع، خط دفاع الموت ذولا ترتجف منهم القاع، يا شجاع القابلاهم ينهزم هذا الشجاع، اللغز ذولا المحير من صعب تفسيره. وعم خلف الله خلف الله عليك فييره، صول يا كرار بيهم، صول يا ابو الموزمه، حيل رقص ومترقص وانت بن حامل حمه. فرحت كل العراق، الارض فرحت والسماء، لان شعب الغيرة احنا ومن صعب تغييره. وعم خلف الله عليك، قصي ويهوار يركض وبد ما لحظة تعب، وعلى عباس ويا هيثم صالح البيهم لعب، ويونس بكلته العجيبة الفرحت كل الشعب، نسى كل همومه كلها ونسى كل تفجيره. وعم خلف الله عليك، الناس يوم اللعبة قعدت ب12 يمكن ضبط، نست هم الغاز كله والتفخخ والنفط، ولو اول شوط متنا وصعد عندنا احنا الضغط، المهم جتكم عقود وصعدت التسعيرة. عم خلف الله خلف الله عليك بييره، رغم تفجير وتفخخ والبلد ما بي امان، بكل مكان كل مكان الناس رقصت رقصة وحتى البكان، وانا اتحدى مواطن ما شرب تحت اللسان، هيك منطقها معاذ براسه شن. عم خلف الله خلف الله عليك فييره، ومن ركض مهدي كريم وغط عليهم كان ذيب، شفت بس دريز يركض كان هذا البيب بيب. واحنا هم نركض وراه وننخى وينك يا مجيب، فرجنا على العراق وفرحنا الديرة. عم خلف الله كونشت رقصاهم هيك على 1:15، قام هيك يخوط بيهم داخل وقبال الربع. والله لو عندنا امان ومستقر عندنا الوضع كان خلينا العراق بالنجم تصويره. والله خلف الله عليك فييرا، انت شفت فييرا لما خلصت اللعبة بكي، بقى صافن على الفريق وكلمة وحدة ما حكي. للما صاحب بخت عده والبخت ويالك. قال دوخني العراق شلون شايل غيره. عم خلف الله الزلم مو لعبة لعبة، كانها ساحة معركة. اي فريق اللي يجي يلعب على السريع نشكشكه. استرالي ويا دور ويا فريق المملكة. الزلم مو لعبة لعبة، كانها ساحة معركة. اي فريق اللي يجي يلعب على السريع نشكشكه. استرالي ويا كوري ويا فريق المملكة، وياها ونكض نغسله يحضر التأشيرة.